دمگی موسمیاتی مرکز بلوچستان ءِ ردا شنبے روچ ءَ ژوب، شیرانی، بارکھان، موسی خیل، ڈیرہ بگٹی، قلات، خضدار، نصیر آباد، قلعہ سیف اللہ، لورالائی، سبی، دکی، زیارت، لسبیلہ ءُ حب ءَ گرند ءُ گروک ءِ پجی ءَ ہور ءِ گمان اِنت۔ چوشکہ دمگی مرکز ءِ ردا صوبائی دارالحکومت کوئٹہ، آواران، صحبت پور، جعفر آباد، جھل مگسی ءُ مستونگ ءَ ترندیں گوات ءِ ہمراہی ءَ ہور ءِ گمان اِنت۔ مرکز ءِ گوشگ اِنت کہ صوبہ ءِ اے دگہ ضلعاں موسم گرم ءُ نیامی بیگ ءِ گمان اِنت۔ ہمے وڑا دوشنبے روچ ءَ گیشتریں ضلعاں موسم گرم ءُ نیامی بیگ ءِ گمان اِنت۔ چوشکہ پنجگور، واشک ءُ کیچ ءَ درجہ حرارت سک گرم بیت۔ ہمے وڑا ژوب، بارکھان، شیرانی، موسی خیل، قلات، خضدار، آواران، لسبیلہ، حب ءُ آئی کش گوراں چیزے جاہاں ترندیں گوات ءُ گرند ءُ گروک ءِ ہمراہی ءَ ہور ءِ گمان اِنت۔ دمگی موسمیاتی مرکز بلوچستان ءِ گوشگ اِنت کہ 24 کلاکانی نیام ءَ درستاں گیش درجہ حرارت دالبندین ءَ 44 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ چوشکہ تربت، نوکنڈی ءَ 43، لسبیلہ ءَ 41، پنجگور ءَ 40، کوئٹہ، پسنی ءُ گوادر ءَ 37 ریکارڈ بوتگ۔ دمگی موسمیاتی مرکز بلوچستان ءِ ردا سبی ءَ 35 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ ہمے وڑا بارکھان ءَ 2 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔